پاکستان پیپلز پارٹی نصیر آباد کی جانب سے انتخابات میں حلقہ پی بی 14 تمبو کے آر او اور چند پریزائیڈنگ آفیسران کی جانبداری کے خلاف جاری احتجاجی مظاہرہ تیسرے روز میں داخل ہو گیا۔ پاکستان پیپلز پارٹی کے کارکنان نے سندھ و بلوچستان قومی شاہراہ پہ پٹ فیڈر پل کے مقام پر، جبکہ خواتین نے ڈی سی چوک کے مقام پر کیمپ لگائے مظاہرہ دے کر ٹریفک کو تمام آمد و رفت کے لیے بند کر دیا، جس کی وجہ سے ٹریفک کی لمبی قطاریں لگ گئی۔ مزید اس حوالے سے مظاہرین نے وش نیوز سے بات چیت کرتے ہوئے کہا۔ زیگیں ما نیاڑی، کسان، مزین، مات گوار کل نصیر آباد عوام آختو متحد بیدو اندا نشتوں۔ زیگیں صبح اش آختو اندا نشتیوں۔ صرف الیکشن کمیشن پاکستان ء ہویختر اپیل کنگوں کہ تھو جو اے آر او جدائے، آر او جو پیسو گت گت وتی مرضی ء تحصیل تمبو ہرچی پولنگ اسٹیشن نو کلانی چکا پریزائیڈنگ آفیسر آر او وتی مرضی ء جدگوں۔ آر او ہوندا فل وتی منمانی کھدا، پریزائیڈنگ آفیسر ایجنٹ آر چے گشتا سی این آئی سی آر دستا لائے چیک نہ کھنے۔ گڈے کل لگاتار ہفت قسم این آئی سی کتو حل لگوں۔ ما پولنگ اسٹیشن ان چکا چیف آنر ماختی ہاں کہ منا یک یک پولنگ اسٹیشن وزٹ کنگی دا، ما ہر ہند ہندے شدگاں، مائیانی دستم ہوے جعلی این آئی سی کارڈ دوں۔ چیارے تائیں نتائج مارا نہ دادی۔ اگی روشا فیک نتائج کشت دادی۔ اوئیں زی ڈی آر او کوئٹہ یا کینسل کھدا آر او نصیر آباد فیصلہ یکے نوٹیفکیشن اکارڈنگ۔ نی ما گرتد الیکشن کمیشن ء اپیل کنگوں کہ آر او ار ایندے ملتوی کھنے۔ دوئی میں ما ایندے نیاڑی نشتیوں، بیائے مارا شفاف نتائجاں بابا غلام رسول دستاں ششتے دے، بابا غلام رسول بیائی مارا صاف نتائجاں ڈیکھاری، بابا کھٹرا گڈ ما اتیوں۔ دوئی صورت ما نہ اتیوں، ادا شا گندگے کہ استا بیدا، اند بیدا، ہر ہند ما ایش نیاڑی نشتیوں، نیاڑی لوگ درا ڈرختو آخت نشتگوں، چے مارا نصیر آباد عوام نہ سمجھی گئے کھتو۔ 15ویں سال ء میچ کہ مردم مسلط بیگیں زبردستی گورنمنٹ انجینئرنگ، ٹیکنیکل انجینئرنگ وجہ اش۔ مظاہرین نے الیکشن کمیشن سے مطالبہ کرتے ہوئے کہا کہ جب تک ہمارے ساتھ انصاف نہیں کیا جائے گا، اس وقت تک ہمارا احتجاج جاری رہے گا، جس کی تمام ذمہ داری کرپٹ آر او تمبو اور اس کے ساتھ ملوث چند پریزائیڈنگ آفیسرز ہوں گے۔ کیمرہ مین معشوق رند کے ساتھ ریاض بلوچ، وش نیوز، نصیر آباد۔